میر حمل کلمتی ہوں دستبندی کناں کہ بئے گوں شما گپ و تران بکن۔ واجہ میر حمل کلمتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مڑاداریں دیواناں سلام۔ من اے مجلس ءِ تہا آؤکیں تمامیں مہماناں یک یکا وش اتک گوشاں۔ اے دنیا ءَ ہما راج دیما رو کہ آئی ءَ وتی زبان، وتی کلچر، وتی زمین ءَ گوں دوستی بہ بی۔ تو من سرپد باں کہ سید ءَ وتی زندگی، اے زمین، اے زبان و اے کلچر ءِ واسطہ قربان کتا و منی واسطہ فخر ءِ گپیں کہ ما ہما شہر ءَ چی تعلق داراں کہ اودا سید ہاشمی و بلوچی کہ آئی ءَ بلوچی ڈکشنری مارا داتا اور بلوچی زبان و بلوچی کلچر داتا اور دومی ہما کہ آئی ءَ بلوچی راج ءِ سوت جتا، ماسٹر عبدالمجید گوادری، اگر ما آئی ءِ نام ءَ مگراں تو ما فرزند گوادر نہ آں۔ وہدے کہ بلوچی زبان ءِ گپ بی، گڑا اولی سرا من سید ہاشمی ءِ، منی دپ ءَ سید ہاشمی ءِ نام کیت۔ من سرپد باں کہ سید ہاشمی بلوچی انت و بلوچی سید ہاشمی انت۔ مروچی من وش نہ اتاں کہ اے دیوان ءِ پاگواجہی منا دئیگ بئیگ ءَ انت، بلے پرچا کہ ادا مئے استاد، ادیب، شاعر، منا چی مئے کماش، اسپیشلی کرد صاحب ءِ نام ءَ مگراں یا عبداللہ بلوچ ءِ نام ءَ مگراں کہ آئی ءَ وتی سروس، وتی زندگی بلوچی کلچر، بلوچی زبان ءِ واسطہ وقف کتا۔ منی خواہش ءَ کہ من انچی بہتریں منی استادے یا تو کماشے کہ آئی ءَ ہر وقت ءَ بلوچیت ءِ گپ جتا، کلچر ءِ، زبان ءِ، آ بایدیں دیوان ءِ پاگواجہ بہ بی، بلے چونکہ داد صاحب و سر مہر صاحب زور اتاں، من آیاں ریکویسٹ کو، آیاں منی ریکویسٹ نہ منت۔ وہدے کہ ما گوادر ءَ سید ءِ مجسمہ بنائینت تو مردماں گوں ایشاں استیں سید ءِ بت ادا ایر کتا اور بلے ما اے وجہ ءَ نہ بنائینت، ما بنائینت کہ گوادر ءَ ہر کس بئیت ایں، گوادر سید ءِ شہر ایں، شاید زندگ بہ بی اودا، پرچا کہ شاید نمیران ایں۔ او انو ما استیں ہما سنگتاں کہ مجسمہ ایران ءِ سنگتاں اے جوڑ ہمایانی کرا کنائینتگ ءَ، ماسٹر مجید گوادری ءِ مجسمہ ءِ سرا ما نی وتی برات ءَ گوشتہ کہ کار ءَ شروع بکنائیں۔ پرچا کہ اے ہما ہستیاں، ملا فاضل بہ بی، عطا شاد بہ بی، باید اش انت کہ اشانی نام ءَ ما ہر جاگہے اشانی مجسمہ ءَ، تاکہ ہر کس بزاں مئے شہرانی تہا کئیت کہ آ بزاں کہ اے شہر ءَ اے وڑیں ہستی یے بیتا۔ انچو کہ سید شناسی ءِ حوالے ءَ منی کرا سر مہر، رحیم مہر صاحب و اے آر داد اتکگ ات کہ اے وڑیں پروگرامے ما ایر کنگ لوٹگ ءَ ایں، مارا کمک ءِ ضرورت ایں۔ من ایشاں گوشت کہ سید ءَ کسی کمک ءِ بایدیں، ما زندگیں، سید ءَ کسی کمک ءِ ضرورت مہ بی سید ءِ پروگرامانی واسطہ۔ و انچو کہ مرچی ایشاں خواہش داشت کہ عطا شناسی ءِ حوالے ءَ ما پروگرامے کنگ لوٹیں تو ما اے بابت ءَ ہرچ وڑیں کمکے لوٹاں، ما آئی ءِ واسطہ تیار آں۔ و ما وتی ورنایاں ہمے گوشگ لوٹاں کہ بایدیں شما، پرچا کہ ما سندھ ءَ رہیں، بازیں بلوچے سندھی کاں، ما عمان ءَ رہیں، بازیں بلوچی عربی زاں، بلے بلوچی نزاں۔ ما امریکہ ءَ شتگیں، گوشی ما بلوچی آں، یو کے ءَ شتگیں، ما بلوچی آں، جرمنی ءَ شتگیں، گوشی ما بلوچی آں، بلے بلوچی زبان و کلچر گار کتگ ء آئی ءِ مستریں وجہ ہمے بیتگ کہ آیاں بلوچی وانگ و بلوچی زبان یل داتگ۔ منی شمئے گونا ریکویسٹ انت کہ وتی زبان، وتی کلچر ءَ یلس مدیتا، چاہے ہما قوم زندگ بی کہ آئی ءَ وتی زبان، وتی کلچر داشتا، ہما قوم زندگ انت۔ آخری ءَ ما بلوچی ڈپارٹمنٹ ءِ لک منت ءَ گراں کہ آیاں اولی رندیں سید ءِ سرا کوئٹہ ءِ تہا اے وڑیں پروگرام ایر کتا اور من ہمے امید ءَ داراں کہ آ ہر بلوچ شاعرے، ادیبے آیانی سرا استیں، چونکہ کوئٹہ مئے کیپیٹل ایں، بایدیں ادا پروگرام ایر بکناں اور تاکہ مئے آؤکیں نسل ءَ یا موجودہ نسل ءَ آیانی بارے ءَ علم بہ بیت۔ منت وار ءَ شمئے سجہیں دیوانے۔ History maker Balochi.